إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد aan ku soo jeednay kitaabki taqrib al husul garahan waxaan ku dhex jirnay at taklif ayaan ku dhex jirnay ama se al ahkam at taklifiyya ayaan ku dhex jirnay ahkam at taklifiyya shan ayaa loo qaybiyay dariiqadaas waa dariiqada jumhuurta mideeda kale waa inaad ogaato mar walba madaahibta saddex madhab usulkoodu way isku dhawdhaw yahay ma badnaba waxa isku khilaafaan usulkooda waa shaafiiciyada hanaabilada iyo wax weyn maalikiyada laakiin hanafiyadu badanaba usulka masail badan ku khilaafsan yihiin labadan kale masail badan way ku waafaqsan yihiin masailna way ku khilaafsan yihiin oo usul marka hadda taqsiimka in shan taas loo qaybiya waa madhabkii jumhuurta oo saddexdan madhab hanafiyadu marka raba inuu ka waramo en laakiin intuu san ka horayn masala kale tuu ka soo hormariyay wuxuu yiri wa zaada jamaa'atun jamaa'a waxay ku dareen jamaa'ada min al-mutaaqirina kamida qisman qayb qismiga soo saadisan lixeeya qayb oo kamida culimada mutaaqirinta ah waxay raadeen xugun lixaada jira oo ma ahan ahkaamtu shan kaliya mid lixaada jira yiraahdeen ku dareen wazaada jamaa'atun jamaa'a waxay siyaadiyeen jamaa'ada soo min al-mutaaqirina kamida qisman qayb qismiga soo saadisan lixeeya oo waa qismiga soo khilaaf awla way yiraahdeen خلاف الاولى وحل لها جرير ها شيء وحوين خلاف الاولى او ان لا تغا هبون وي خلاف الاولى وميزوا جماعه سواس ان خلاف الاولى عن المكروه كراهيه دي كسوين او كراهيه اي يا خلاف الاولى علماء قالوا اسكو ميد يراني كوان وحل ما هرس كو ميد ما شال سو ما خلاف الاولى هو مساله كراهنا هو مساله كلا لما مساله كلا دوونا وي saa sayiraadan waa kala soo xeen wamay yasuu culumada suwaaso in jamaacadaasu hu khilaaful awlaha anil makruuhi makruuhi ay ka soo xeen waxayna ku soo xeen sidaana ku kala soo xeen fiiri bi anna khilaaful awla khilaaful awlaha lam yarid suuma aroorin fihi khilaaful awlaha dhixdiisa nasun nas nas ka soo khaasun gaar ku ah binnahi reebid la iska reebayo anu khilaaful awlaha karaa waxa lagu yaqaan waa shay sharciigu reebay laakiin reebid aan go'nayn karaa waxa yahay ma naha anu shariicu laa ala sabili ilzaam sharciigu waa reebay laakiin min laazimin khilaaf al-awlahan daliil sharciigu ku reebay maba jirebe oo marka khilaaf al-awla uu noqdo waa isaga ku sheega waa inna ma wax kale ma ahan warada waxa soo arooray al-amru amar bididdi sheegay ka soo horjeeda lays amray ala sabili nadbi sunanima wadadeed ma laysku amray khilaaf al-awlaha asagal sharcigu kuma reebin laakiin sheegay ka soo horjeedo lidkiisa ayaa sharcigu amray in la sameeyo ala sabili nadbi si sunanima marka hadaan la sameeyin maxaa ka imaana sheegi waxa weyn khilaaf al-awla qalana misal salaatu duha illa tukada sharcigu amray mana ah waajib wa sunn waxay leeyihiin khilaaf al-awla waxa la yiraahdaa qofku inuu salaatu duha ka diido misal marka ma jiro daliil ku soo arooray oo shaariicu uu dadka uga reebay salaatu duhada waxa weeyaan inay la tukan ma jiro daliil ku soo arooray oo sharcu leeyahay salaatu duhada yaa laga tagin ma jiro ilaa hadii la iska reebi lahaa nahyigaas ama taxriim noqola ama karaahu noqola ma jiro laakiin waxa sugan in sharcigu amray in la tukado haddii waxay leeyihiin marka aad tuka diido khilaaf al-awla ku dhacdo faasala da khilaaf al-awla duhurkii sharcigu wuxuu amray afar rag oo ka horeeyda in la tukado ala sabiili nadbi uu amray laa ala sabiili wujuu waxay leeyihiin marka haddii tuka diido waxaad ku dhacday khilaaf al-awla hayalay shaygaas oo waxa weeyaan lays amray aad ka tagtay marka khilaaf al-awla waxay leeyihiin shay lays amray oo laga tago weeyo amarkaasuna uusan ahayn amr wujub saasu amarku aduusan amr wujub ahayn saasay u kala soo ceen wamayyizu jamaa'ada suwaasu ceen hu khilaaful awlaha
عن المكروه الشيء اللي كاذيك الصوعين وحي والصوعين بأن خلاف الأولى خلاف الأولى لم يرد كمسوا أروري فيه خلاف الأولى بحديث النص النص نص خاص قاركوا بالنهي الهيبت لا يسكرر عنه خلاف الأولى وإنما وحكى لما هن ورد وحا سوء أروري الأمر أمر بضده خلاف الأولى ضد كيس لا يسأمره شيء كسو هرتشي دا لا يسأمره على سبيل الندوي سيسونا نما هن لا يسكو أمره واجب هين والمكروه مكروه لكن وهو يواصلا والمكروه مكروه ورد وحا سوء أروري فيه مكروه بحديثة نص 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 كاسو مصرح عبين بالنهي خيبت لا يسكرر عن حديثة نهي خيبتان خيبتان كاسو غير جازم عن قومين كرهنا وصف كره هذا وحا وين شيطان شرع قوار ريبي مثلا وحو يرقى عن تبيض حدايان وحلو قوني أما سوار ريبا شرع وحو يرقى عن تبيض حدا طفيان وحلو سيني يان لغو قادن مثلا يان لغو قادن نهيجين النهي التحريم معها هو نهي التنزيه على سبيل الأفضلية كاس وحال ليه قفك هدو شيئا لغرر بيكود دعوه وحال ليه وكود دعي كره كره وكود دعي إلا شيئا بالذات شرع قرره بالذات شرع قرره لكن خيبتان كيس أنا هين على سبيل الإلزام أنا هين لكن قفك صلاة الضحى كتغي كتغيتان كان شرع مره بي. لكن شرع محو أمري ضد كيس وآه ورتو كذا كاسو أمر مركز ساسي أقل الصوحين وجعل الحنفية وات الحنفية مركز وجعل الحنفية حنفية دي وحي كدقين الأحكام أحكامتا أحكامتا التكليفية تكليف كاللو نسبية سبعة تضبعي كدقين وتضبعي هذين شنمع تضبع فزاد وحي كسي هذين على الخمسة شمتي شمتي السابقة صهر مرتي الفرد فرد وكسي هذين هرتي واجبا هيني فرد كدقين فرض اجري يراد يا واجب لبين كليين لبين كليين واركي دونا جمهورته فرض يا واجب واسكو ميد ايغا اكتود واسكو ميد ايغا لباي كاكلا ديغان فرض يا واجب وحي كلا كو سيادين والمكروه كراهه التحريم محرم انهين يوه مكروه وحي كو سيادين ميد كلو لا يراهدو مكروه كراهه التحريم كراهه التحريم اللي راهي جريرا كاسه كو داري او waxay kala saareen muharram iyo karaahatu tahriim labadaas ay kala saareen jumhuurta waa isku mid karaahatu tahriim iyo muharram waa isku mid jumhuurta ayagu waa labay kala yireen shaqay Soomaali wadaarika ziyadadaasu sabit waa sugnaday minhum min al-hanafiyyati ka sugnaday nadaran li ajli nadarin fiira darteed uga sugnaday ila quwwati dariqi ma شيء وددي سحوكي ذا عفيرين ايان امرا شارق وشارق وامري به ماغا او نها اما او ريري عن حقيس ويش اي كاكين ايان وحي طهي وحي اللقاء واجب وخوها ما امرا به الشارق ووحي الشارق وامري على وجه الالزام ساسوها وحي فيرين ايان امر كاس شارق الدريق او كسو ناضي ما الدريق قطعيها او قطعي ثبوضها ما سوى طريق ظن يثبوت لا بد أن يكفرنا آيات قرآن كسونا وقطع يثبوت آيات دواء الله إنه كسونا الله حديث متواتر هاتو كسونا وقطع يثبوت دواء الله حديث كسنا بك إنه كسونا صلوات الله وسلم وحي مركز وكالاته إيه وحي فيرنا إنه كسونا طريق ظن وحديث الأحاد وكلا حديث أن متواتر جارسيس ليه كسونا لا بد أن يفيرنا هل كاسا مركا اي كا ايمان التقسيم كا ديراتكو وحي ليهين شيغا شرعو امري اي واجب كا دريقة او كسوغنا دي حدو قطع ايهي او مثلا آيات قرآن الله كو امري انا حديث متواتر الله كو امري فرض اللي رهي رهي واجب اللي مي رهي فرض اللي رهي دريق قطع ايه مادام او كسوغنا دي شيغا شرعو ريباي اي حرمي دريقة او كسوغنا دي الله فيرنا هذو طريق كسونات طريق قد يهو آيات قرآن كسونات ولا تقرب الزنا أوكلا لا تشرك بالله وحيليهن أما حديث متواتر كسونات وحيليهن وحيليهن محرم كراهة التحريم لم يرى محرم ألي محاسوهري وحي شرعه أمري طريق كسونات أوياه طريق ظنية وحديث كسونات مثلا أحد وأهين متواتر شرعينا وا امري سي لازم وا امري لما يرى فرض واجب الى الهي وحركه ضعيف سين
واجب الالهي دي شيء شرعي غريبي او حرمي لكن طريقه وكسونا دي نهي جاس ويهي ظن يثبوتنا كراهة التحريم الالهي دي محرم لميرا كراهة التحريم انت سقيبتك صبيح ما وحي فيرين ايان امرك طريقه كسونا دي ايه نهي طريقه كسونا دي بس وانت لا بدا سفيران قول وذلك التقسيم كاس ثابت وكسونا دي منه حق ذا نظرا لأجل نظر في رد رادت أيو كسونا دي إلى قوة طريق ما شيء طريقي سا حوقي سا أي فيرين ايان أمر شارع وشارع وعمر به ماغا أو نهاء عنه أما أغريضي فما شيء أمر شارع وشارع وعمر به ماغا جسما أمرا جازما أمر قم أكو أمري وثبت كون السقنا دي بطريق طريق طريقة سو قطعين أي قطع ثبوت سقنا شديس أي قم طوله إنو شارع كيمت فهو كاس الفرض فرض لهم مقع بيره وكوي هدر شديس واجب فإن ثبت هدو سقنا دي أمركي شارع بدليل دليل هدو كو سقنا دي دليل كاسو ظنيين أي ظن يثبوت سقنا شديس الله ملعيني ظن يثبوت حديث البخاري مسلم كو يالوه حديث كالولي ظن يثبوت أقول تاسو يكاو صبح حديث كان متواتر مجالسيسنا لكن البخاري كو يالوه مسلم لوه كو يالوه مثلا لكن متواتر مجالسيسنا قد إمار لما قد إكر النبي قيل ليش كإمان أبوي وحالكي لما قد إكر ذلك ليش كإمان وحالكان وحيطة أهل السنة والجماعة وحي قبان قف معصوم النبي محمد أدن بيه صلى الله عليه وسلم قف عن النبي محمد كدن بيه معصوم النقوكم يخضي ويصيب حتى دنبي وأقص ذكره قفك صلى الله عليه وسلم وليه كرتين أقصته وكسر طوضة هذا راح حديث كان نين ثقاها وري مثلا نين تابعي وثقاها وري أو إمام نين كاس مستحيل ما إنه بينشي هذا حلو وابن آدم صلى باترة هو مستحيل ما بيدخلك حد يقول له دوية سيئة نبيك قال له باترة وقص دين بيمتان والله هو إنه سنقص دين هو مستحيل وي معنى هذا النبي حد يقول وحد يقول له معنى ولذا السياس دراد دي إنه أقص دين بيو قد يخرت وحاك رابع كرت إنه سنقص دين أو قفي أو هالمعمل لا هو رابع كرت لكن بقول كيف مت مرم إنت إليه كرت إنك أولا يقان إمام نمدي يسي أولا يقان مركا وحالا ليه سيدة راجح صوابك وإنه سوقني حديث بس لكن ولي وحن قطع اللي ودهينين ومعصومة كده لها تدخل إليه سيدة نمان كده أها بالكاش رافضة انت سكرانين مركا وظن مركا الولاي ماشي كيمانو هالكا ننك ثقادة حديث كأوريو لما قد إكره إلا حداد قد إذا معنيه الوحي وإنا ترى ومعصوم منا حلمامين منا أقصدين قرب وإنا ترى هذا تاسنا قف أهل سنوهم الدهكرة ماشي أي كإيمانة دوا ظنك وهالكاس مركا هدو كسونا هذا أمر كشارعي فيه فإن ثبت هدو كسونا هذا بدليل دليل دليل كاس وظني أي ظني ثبوت سونا شدي سلام علينا فهو شيء شارع أمري الواجب وواجب فرض مجرس سنة وما شيء النهاء رأي عن حق سعى الشارع شارعي جزما نهيا جازما نهي قوان أمري وثبت سقنا ذي بطريق طريق سقنا ذي طريقة سقطين أي قطع ثبوت سقنا شديس القيلي وآيات قرآن أما حديث متواترة أما إجماع فهو المحرم كسوى محرم محرم عليه هذا فإن ثبت النهي يهدو سقنا ذو بدليل دليل وكسونا ذي دليل كسو ظنين ملا له نسبي فهو كسونا المكروه وكيل كهضي كراهة التحريم حرامين كره هذه ذلك هذا أو واحد لين محرم كه حقا كسوكية سداس أقيمين أحكام تين ساس تضرب أبدية وعليه على هذا التقسيم التقسيم كاسدان قبنه تكون الأحكام أحكام توحي النقرة إذا عندهم عند الحنفية حنفية تذا واحد يكون نقرة كتالي سياسة الفرد أي النقرة إذا واحد النقرة إذا أحكام تي واحد النقرة إذا الفرد الأول كان قال الفرد والواجب والمندوب والمباح والمحرم والمكروه كلا كذا كراهة التحريم والمكروه كراهة التنزيه فاسو النقوني وفرط يواجبنا وكالقات ميان محرم يا كراهة التحريم وكالقات ميان وقال غير واحد انبضنا يرهدين من الأصولين كمدا الخلاف وخلاف كأولحية بين الجمهور والحنفية في هذه المسألة لفدي ينوى
والمبادرة حيرة ذن قلاف كانوا يسكلف دي الثمرة فخية كدلمي قارب ضان أو سولين تسكير هذين ما نحن صواب صدق وقال وحيري غير واحد إن فلان من الأصولين كم ذا الخلاف وخلافك لفظي ولفي ولفي معنى هذا وحوي تعبير كلاسكو خلافية كدلم إذا مسألة أو فقهي كدلم قارب ضان أساسي هذين وحقق لكن وحو صغي ابن الحام الحنبلي أنه شأنه إن أريد هذه اللورجة أن المأمور به شيء الله يسأمره ينقسم وحو قيبسانا إلى مقضوع مثل قوي سبنا شديسة إيه ومظنون مثل مريي ساس وحو قيبسانا هذه اللورجة فلا خلاف خلاف ماهن في ذلك إنه ساس وحو قيبسانا شيء الله يسأمره طريقة وكو سبنانا إنه مقضوع إيه إنه مظنون إيه فاس خلاف فلا علماء ويسلم هذا وقولي هذه مركه لوله جهه خلاف ولفتي ساس انه قيبسنا تاسوا صحوه خلاف مركه لفتي ونقنا لفتي مركه سنقنا لكن وين يريد هذه لوله جهه ان شان لا تختلف اختلاف ميدو احكامهما احكام الواجب والفرض عند الحنفيه فهذا محل نظر كاس النظر كجر فيلا كجر صح ما واختلاف سي فما رفقي انا كدلني او جمهور تيسو خلاف سي حنفيه او waxa weyn farad iyo waajib wa iskhilaafsayeen masaa'il aan ka dhalan ay ku kala duwan yihiin oo waa weyn aa ka dhalan asagana ku sheega sayl ka dhalan qayb yar oo kamida faada mahallu nadari laanahum uiri laanahum hanafiyadi dhakaru way sheegeen masaa'il masaloyin masaloyin kaas oo farraqu ay ku kala qaadeen fiha masaloyinka bayna al fard faradka iyo wal waajib waajib masaa'il ay sheegeen oo faradka iyo waajibka ay kala saareen او فقه كذا شيء منها مسائل كاس اي كميد اهاده ان القراءه قراءه في صلاه صلاه دخيده لو اقيو فرض فرض وي عندهم عند الحنفي حنفيه تو فرض وي فرض كاس لا تصح صلاه صلاه اي سنصح بدون فرض كاس سوقي waxay ilaadeen qofka marku salaatu kene inuu quraan akhriya wa farad man ansax ila salaadi sadu quraan akhriya محايرين محاي فرط لين حلين آيات قرآن كسونا وحيرهدين ولثبوتها قراءة السكنة شديدة بالدليل دليل أي كسوناتي دليل كاسو قطعي قعنان لو نسبي وهو الدليل كاسو نقوله وإله قول كيسا تعالى الله واسر رياه إلى وغير فقرأوا أقريا ما الذي كي تيصار فوضا ضمينه قرآن كحالكم مدين قرآن كوحينين فوض أخيه ما كتكيدا marka waxay raadeen aayad quraan ay ku sugan tahay faqra waan amar amarku wajibu keene idan waxay raadeen quraan in la aqriyo markii la tukanayo waa farad ayadu ku wa ta'yiru qira'ati al-fatiha fatihada akhriinteeda in la cayin oo leeyahay quraanka faradka oo la aqra waa fatihada in leeyahay oo quraanka la kala saaro fi salati salati dhexdeeda lagu aqriyo waajib waa waajib inda al-hanafi ee farad ma waajib waa waajib واجب كاسو يأثم وكدن بابا يفير سيد أكلا دوين مركب مثلا دي واجب كاسو يأثم وكدن بابا يو تاريكو قفك كتغا متعمدا حالو يهمدك وقصد وطاسحو سلاتو سلاتي سنو وايس كان صحي حالي قفك دورة دول كاس استابو الله أكبر سورة بقراء بارسك قفصدو الله أكبر اسكار ركوع مانا هالمامين وقص وادن بابا يليه لكن سلاتي سنو صحي حالي فرط ماهن يليه فاتح فتح هذا فرض ما هن لي طب انا راح يمد فرض ما هن مك لي لي وسنه وسنه ما قوان وحي لي واجب فتح حي الاحاديث وحي كل سنناتي او ظني اي كل سنه ايات قران فتح هذا اخيرا لما هيرين حديث متواتر لما هي مرك وحي ريهين فتح هذا اخرينته هو واجب قران الا اخريانه هو فرض دو قفك وانت استاغه وسن قران اخري الله اكبر انك سبحان الله والحمد لله لا اله الا الله ورسوله waad ka ruud daldalaysa quraan ma yaqaan oo iska rukuuxay salaadisu waa badri leey hayra farad uu kitti laakiin waa isteegay allah akbar wiir quraan kale waxa fatixadi ma akhri faradki waa gutay laakiin waajib uu ka tagay salaadisu waa saxay waa dambaba saasiri marka waa saasi uu kala duwan misal weyn ka dhalanay misal weyn ka dhalanay waxa jira waajib waa waajib in fatiha la qiyaa waajibkaas uu yaqaan dambaba ya taariku qofka ka tagan mutaamidan xaalu qasda wa tasihu salatu salati sunna wa ansihi maxay leey waa li thubuti waajibka sugnashadiisa bidaliil inuu ku sugnaday vaniyin waxa weey li thubuti waxa tirada ta'yin ta'yin kaas weey ta'yin qiraati fatiha
تعيين كسوق كسونا دي بدليل دليل دليل كسو ظني أيضا يثبت إنه سجني هلا مالينه مركا قولك رجع شك مال إنه قولك جمهور تيه على حديث توحويان ظني يثبت بها هاته وحي فائدين أيان عمل فل واجب هي فائدين حديث ما هذا صحيح نوم ديس مرة ثابت نقضه عمل فل كيسو واجب نبي قال النبي صلى الله عليه وسلم الله صلاة لمن لم يقرأ بأم القرآن مركز شك ملك من ماذا كان جمهورته الصوابية قال المصنف مصنف كوغيري فالواجب واجب لغة النجات اللغة حق اللقاهان حتى وقرب شنط المد مد أشرح مرك فالواجب واجب لغة النجات اللغة حق اللقاهان الساقط ومد كدعي اللازم ومد كاللازمي لما معنى لغو إطلاق واجب حق اللقاهان شيء مرك أوضعه ملك أوضعه أما سميت وكل لازم وكس كدقاق واجب شيء مركو لازم نقضوا دقاقين نوال هذا واجب مركو وحوين طعنا وال هذا واجب حق اللقادة وي. فالواجب واجب كل لغة من جهة اللغة حق اللقادة الساقط ومتك دعي واللازم ومتك لازم كان واصطلاحا من جهة الاصطلاح حق اصطلاح هانا ما الذي كيوه واجبك هو امتداك جرته هو واجبك ما الذي كيوه أمر أمر به ماغا الشارع شارع أمره على وجه الإلزام سن لازمين أو أمري أنقفك قيار لهين أو سنقفك قيار لهين وذلك مثال كالصلاوات وصلاةها أوكالي صلاةها الخمس أو شنطها هدو كو احترازين مركو عثيمين وحويري فقراتك وحا كبحي بقولنا قول كان آنري ما أمر به الشارع وحي شارع أمري مركانيري وحا بحي المحرم حيلا محرم شارع ما أمري إلا سمعي كو والمكروه مكروه بحي إلا مكروه شرع ما أمر إلا سمي مكت والمباح مباح بحي إلا شارع ما أمر مباح إلا سمي مكت مأمور ما صدح داسا بحي إذا مركل ما أمر به الشارع صدح داسا كاب بحري وخرج وحاكو بحي بقولنا قول كان آنري على وجه الإلزام سن لازمين أهما أمري ما كان نري المندوب شيء صنبها بحي إلا مندوب كشارع وا أمري لكن على وجه الإلزام وما أمري وهو أمري على وجه الأفضلية هو أمري مركا وحا صوب بحي مركا واجب كيو خالصة أفرتي كلا الله كبحين واجب كيو خالصة استلاحا نكره الموبا وهو يريد هذا وحو الشيقة مركا ثمارة ديسة أما حكم كيسة واجبك ثمارة ديسة أما حكم كيسة والواجب واجب يثاب والأجر سيا فاعله قفك السمية امتثالا فرتومي درتيد أصمية أمر قادة شو إلهي كأمر قادة يا رسول كيسة قفك أصمية واجب كان قفك أفلنا الله كو أمري رسولك كو أمري مرك أمر قادة شو قفك أفلية واجبك أجر لغا سيا فدو قفك واجبك السمية لكن أصمي أمر قادة شو أصميني أجر لغا سيما لغا سيما هادهان وبا أصمينا مثلا اسك عادي وحويان مثال وحويان بيلك وعلا بحياء إسلام تاكو قولة قيدو سيديم كاسولية هو بيلك من النجيسن هل شيء أجر القسيمة وانا بحشادك هدو لكن نجيستو سير هذا إله أكوغو أدن سيديو كو عابد شلين أدون كوركي سالة بحياء وميتك أو أجر بضا وميتك أو أجر بضا أدون كوركي سيديو شلين قف بحيو وحو أجر بضا ميتك وحاسكي سيحبو تسخب بلا كور لكن وشرط إنو نجيست وشد نيسة تصنع حديثك بمسعود يسح البخاري سلسة كعدة إذا أنفق الرجل على أهله يحتصبها ويرى نبو صلى الله عليه وسلم ننكو هدو وحوين بيلوح يسكيس يحتصبها سو أجر سنة فهو له صدق بخاري مسلم وضو ووري حديث سو مجيد مركا ووين لكن هدو صن نييسا إعادها مسلم بحينا بيلك واسكب حيولي أما واحد دفتان اسكاسي وسلي أما وحوين عادي كان نقول واجب كي دمي كل إما لكن ما أجر مال شيطان كنا وعقد ترى بدنا من يدرس وكلات دجال ما تطلع كل ما بني يستن عادي بقول طهيل إذا ربح طمع والواجب واجب كي يصاب والأجر سياه ولا قص وابيا فاعله قف كصمينا امتثالا لأجل امتثال أمر قادة شو صمينا ويستحق العقاب عقاب مضنا تارك واجب قف كتتها ما كفير واجب كلا بدنا عولي قفك السمية والسمية أمر قادة شو أجر لك السينة قفك وحويين كتغهنا عقاب مضانا كما دي هو العقابة في هذا أهل السنة وحويين مذبك أهل السنة إنه وفاتيور ربا أهل السنة وحيقابان قفك هدو وحوي واجب كتغه واجب كاسر وسنكو قلوبين وسن قالنما قارسي سنين وحوي فهو تحت مشيئة الله إله المشيئة دي سكوز جرا إن شاء عذبه بعدله وإن شاء عفا عنه بفضله
واجب كطف كانوا كيف تجي إلهي وين هذو ضروا كعجابة بعدله اللي أسمع متطف كانوا هذو ضروا يسكعفينا بفضله يو إحساني مركزي ده أسوري مركز تعبير كاسا كفي عن تعبير يا بدنا عبران أسوريين تقول هذا يثاب فاعله ويعاقب طارق إسكير هذا على تاسمته قالوا سنا مرة عقب ما يسيو كوشيجة ويسمى واجب كواح اللهم عبا واجب أول هذا ستوى ما فعل يسمى ويسمى هو واجب كواح اللهم عبا كو فرضا لبو وفريضة صدع وحتما لازم حتما وأفر واللازم شن شن هذا يسطع شن هذا يسطع واجب فرض فريضة حتم لازم ما عيالك سنوكو وصل أشر لما ذكر مصنف كمركو شيغي الاحكام احكامتا التكليفيه التكليف كلو نسبيي اجمالا مجمله حاله اي تيمت لدودوباي شرعه و هو غودا غلى مصنف في تفصيل احكامتا كلا ساريده وبدا مصنف و هو بلاوي بالواجب واجب لانه واجبك اعظمها اعظم الاحكام واحكامتا ميدك او وينن كبدان مساله وينو كهب محرمات قف انه كتغ الى هي واجبلي واجبات كانه سنين الى هي واجبلي لكن يا وي لمدو سي وي واجباتها واخ وي سي وي اه صار تعفير محرم كاديك ما كنت كتغيدو اديك موقت كوفا يو وقت كبخيميد كليا نفتاد كعيشني محرم لكن واجبك ادا لا غرب ان تجهد كبخدو سوما سي كلو كسو حاصل ما اذا مركب واجبك جنسيس وا كوي محرمات كتغيديس مركز وغيري لان جنس ما شيء جنسيس أمر الله إلهي وأمر به ماغا أعظم كاسا كوينا بضان من جنس ما شيء جنسي جيسا نهاء عنه أغيبي وحا أغيبي إن لغا حرانا وشي وين وإلهي أكتسا لغا جعليه وحا أمري إن لسميانا وشي وين إلهي جعليه لكن لماذا جنسي مركا لراكنا سيوين أمر كاسيوين ألا أكتسا وفيه واجب كأربع مسائل أفر مسائل كجرطة معنا أفر نوع اللغة هدلا أفر وجه كالدوان اللغة هدلا وفيه واجبك أربع مسألة أفر مسألة قصوغان ألو لا مسألة ده هو الرئيضة تعريفه وواجبك قيحيد ديسة وإن لقيحه هرطة وهو واجب في اللغة اللغة ده إذا حاله أهاضي يطلق واللغو إطلاقا على معنيين لما معنى اللغو إطلاقا الأول معنى كبت الساقط وشيغة دعي ومنه ساقط كاسو كميت أهاضي قوله إلهي هذا الكيسة تعالى الله واصر إياه قالي هدي مركا اللي قورع إله وغيري فإذا وجبت مركا يتنعضو جنوبها من عيالك إذا فكلو مركا سعنا قالي وحاصلنا ذا النبي قاسيقو تاغن إلا قلو نوكت ما أهان سنة النبي محمد إن أصغوا فليهاش إلا قلو سيدة في حمر قلان وقلب وعن ربائيه ذو تاغن تلوك تبيد إحدى الله حيرو إن هالقاس وغض نفتو أي حيوك قرد عضو أو دك دك نفتو قاب بحضو لكن أيضا أصاس أدتو عمبرتا ما كلا قلو هل ساعة نفتو كنت رأي السلحين أيضا مركاس أيضا ذو دبي حيدي إسكتشل شلانا أيقونا سبحان الله والظلم إيا فساد سؤمت شيدي الساقط ومنه وحكم ذا قول إلهي قول فيه ستعالى الله واصر رياه فإذا وجبت مركا يدعى جنوبها بعيال كذا جنوبها مركا وجبها دعوة سقط هاشي يبتاقني ذا اللي قول رعي مركا إنه بعضوه يعني وحوليك إذا قال إذا سقطت مركا يدعى ووجوب الشمس قرأة دي إدى ذا سقوطها دي إدى ذوي وجوب الشمس ألي رادا أي سقوطها ودعتان كذا ووجوب الشمس قرأة دي إدى ذا سقوطها ودعتان كذا الثاني معناها لبعض اللقاهان واجب لغو إطلاقه اللازم وشيء اللازم كان ومنه اللازم كاسو كميدا هذا وجب البيع ألي وجب البيع معنى هذا هو اللازم والله ما الله أكبر مارك بيع وانطلق لقطة إلا وضع قفك لطقان محال هذا وجب البيع بيع وواجب معنى هذا محال هذا اللازم واللازم اللي هو كذا أي لازم واللازم وين وفي اصطلاح الأصوليين والواجب واجب كيف في اصطلاح الأصوليين حالة أو أهاضي ما الذي كيوية أمر أو أمر به ماغا الشارع الشارعة الله شرح الدجية ووحو أمري على وجه الإلزام سلازم أو أمري سوف قفك قيار لهين حد رأي إنه احترازي ما دي يقبل الله ما كلي يقبل الله فقوله شيء قوله كيسويري ما شيء وي كل جنسي وعلى رأي مركا وحل حدينا سيدا وفيعا وإن لا يسكسر حدك جنسي يفصل مركا وراء وإن لا شيء اللفظي كل سوى ذا قليان كدي ما مركا سميد ميت الله صار حتى ما هدي لنا شمتي وسلسي وقليان إلا ما شيء واجب كوا شيء مدوب كوا شيء مباح هو شيء مكروه هو شيء محرم كوا شيء ما مركا لأي مركا شمتي وسلسي وقليان واجز كدي وإن لك الفصل يوم مركز ميت الله صار أفرتيك لي مركز وكويري فقوله شيق قول كيس ويري ما كل جنس يوكلك دغنت يدخل فيه واحد سوغله الاحكام الخمسه شنت ويسلسه وغله الا ما شيء واو ديهين
كو وسيسو قليا وقول شيق قول كي سويري ما شيء أمر أو أمر به شيء قاس الشارع يحترسه وحو اسكاقا إلالنا به قيد كاس أو أمر به شارع يحترسه وحو اسكاقا إلالنا به قيد كاس عن المحرم اسكاقا إلالنا إلا شرع ما أمر المحرم إلا سميه والمكروه شيء لك هذا اسكاقا إلالنا إلا المكروه شرع ما أمر إلا سميه وحو كوري لأنهما محرم يمكروه من هي أنه أبو أبا الاسكرهب إلا سميه إياه أبو أبا الاسكرهب والمباح مباح يسكك إلى لنا والمباح أدلنا مباح يسكك إلى لنا لأنه مباح غير مأمور به وامضا ليس أمر ولا منيع عنه لسكبره ذي مرك مرك إلى الشارع وهو أمر مباح كمتر إلى الشارع ما أمر مباح هل السمعية صدح الأساس يكون بحين وحي يكون بحين ما أمر به الشارع هل حبا صهر من دوكية وقول شيء قول كي سويري على وجه الإلزام سلازم أهو وحي شارع هو أمر انقف القيار لهين يحترس قيد كاس وحو اسكاق إلى علينا يحترس وحو اسكاق إلى علينا به قيد كاس وآه على وجه الإلزام عن المندوب شيء اللي سنيه لأنه مندوبك وإن أمر ولو أمر هذا أمر الشارع وإن أمر ولو أمر هذا أمر به مندوبك الشارع شارع إلا لكن أنه مندوبك على غير وجه الإلزام لازم وجه كيد غير كيد هذا إلا لكن أنه مندوبك على غير وجه الإلزام لازم وجه غير كيد أحد ويبقى وصهر مركة التعريف تعريفك خالصا حالا يهمد برحلة للواجب واجبك بس واجبك ليها صهر مركة أفرتك الوقت بهم مركة واحد تام مركة يصير وأخصر منه وحكا قابا تعريف كان شيخ وشيخي إلا يرهدو ما طلب الشارع فعل وجزما ما طلب الشارع ووحي الشارع أمره فعله سمينتيسه جزما أمرا جازما أرنقوان ما أمر به الشارع على وجه لسامي وحوين كما قابل وانس لها الكي سوماتشهن حالات أسو دار حالات كمبا دارين الموقتة فارك وحوين هدينو كدوكين أماهين الثانية أمثلة هل كانوا حكا قرينا واجباتك مثال لدو دي وحكا مدى هذه واجبات لدي كبطين لكن مثال له لغو قرطو الثانية مسألة الله بيدا أمثلة وواجباتك مثال لديسة الواجبات واجباتك كثيرة ومدفرة بضان في أبواب العبادات عبادين كبابيال كودة وكفر بديه والمعاملات معاملات كبابيال كودة وكفر بديه هذه بديه أبواب عبادتنا واجباتك كبوحة أبواب معاملاتك واجباتك كبوحة ومنها واجباتك يكمد أهابين الصلوات صلاتها صلاتها الخمس شنطة شنطة صلاتها كم ذا مركتا سبحانه كتوسي الربطة واجباتك ليسوا على درجة واحدة درجاتك الواوين وا توعيدك واجباتك كم ذا واحد الدرجة الواوين صلات ديا كم ذا سكادية كم ذا بر الواردين كم ذا صلة الأرحام كم ذا مركت واجباتك درجة واحدة ما واجباتك وكل الدرجات السرية ومنها واجبات كي كمدة هذه الصلوات صلاتها صلاتها الخمس شنطة وكذا بدل مقتاي عامة وهر كذا أولا شيء كانوا فرض العين كانوا نوا فرض العين واسكمي وعاملين ولا فرض العين اسكمي دهين فيه لا فرض العين اسكمي ده وش اسمه العين ما يرى كبحي كان نوا لجاره ده وكذا تيجي كذي كان نوا لجاره ده كذي بس انت سكده حي مثال waxa weeyaan qofka inuu salaada tukado duurka mesela shanta salaadood fardul ayn ku soma haddu ka tagana al ilmiga qaar badan waliba saxaabada aan qowl kale laga heyn waa ku rigi doobay salaanka uga baxay inkastoo ahay ilmiga dambi aad isku khilaafeen haddu ka tagana waa ku rigi doobay waa galnimo waa qowl fiir waa fardul ayn qofka qaraabadiisa inuu xariiriyo waa fardul ayn ma fardul kifaa لكن الدو حديد دو عرما له سنة واحدة والله ما كواقع هل قف وقضى متشو مردو أمسين شيء كان واجب كويه وأبيه دو كتر مركا فرض عينك أما واجباتك ليس على درجة واحدة ودرجات متفاوتة وأدو كلفه ومنها وحكم إذا الصلوات صلاتها صلاتها الخمس شنطة صلاتها الشنطة أياكم مدأ والزكاة زكاة يا كمطة والصدق هن اللي قوش يا كمطة في البيع بيع في واجب ما يسكون ميدا مركز صلاة بان قفك أنتو كن
هي قفكة معلنا سوى حكا ذا بين شيء اسكميدا اسكميد ماها لا يوجد واجب وكولا تقين لكن اسكميد ماها ماركا واجبات واجباتكم ماركا اسكو الدريجة ماها وحا كميدا والوفاء إلا أوفيو بالعقود هشيسين هشيسك يقفكو قلي هشيس صحة أها أو شرق أها إلا أوفيو كاسا كميدا وانا فقط إلا بيلا كميدا على زوجتي حاسكا إيا ولا أولاد عرورت إلا بيلا أو بيلا سيا واجباتك كميدا ماركا واجبات وابنين الثالثة مسألة صدحية واجبات كلا وقاها الله أثر الواجب وغادك واجبك أما حكم كيس غادك واجبك أما حكم كيس ينظر على فيرنا للواجب واجبك من جهتين لبقنا على فيرنا واجبك لبقنا على فيرنا الأول كان هو الرأي أن واجبك يثاب والأجر سينا فاعله قفك السمعية ثوابك سيدة غالبك ثواب هدي لنا وحا لو أديك سيدة الجزاء الحسن كاسا لو أديك سيدة لكن وقد يستعمل للجزاء السيئة مع قرين مرارك قبل ثواب اللي أديك سنة اللفظك وحا لو لك الجزاء السيئة لكن لازم قرينه وإن الله سعطنا مركز وطو سيدة هل ثوب الكفار ما كانوا يفعلون فيه هل ثوب من الأبال مريه الكفار وعدها الكفار يا قرينة قال هذه الأبال مريه وين قالوا أبال مراه الكفار يقولوا فلان مركوا سيداس مركوا النوعات وين قرينة للسعطة مركوا الله أديك سنة يثوابك جنسها سيئة أنه واجبك يثاب والأجر سيفاعل وقفك سمي بقصد الامتثال أمر قادة شو وقصدت وقصدينا أسمي قفك أسمي إنه أمر قاطو إلهي رسولك سكا أمر قاطو سيداس ويان أي التعبد إنه إلهي كعبد قفك أسمي وأما من قف كيف فعله واجب كسمية بقصد الاستهزاء إنه سكاتش يستهزوا ربا إنه رأي يعني إيوه إنت شنيع سئاد لا ساك أنا بسكت كابا يضو على لبك دوافر فرسي أولي سأزولي مين أبغى كتاب كوكو لما أكتب أولي سلام حالك ربا بروري لما إنت سأسألك كل شيء ده إذا إذا لفتكي مين أبغى كتاب كوكو ما أكتب بنو آدم كعجائب تزكى من يضل ميز ما كهدو يراه ده ساك ماشان شنيع سك آدي له أنا كشنيع سويسكت دينا يدينك صوت شنيع سلا ساك أنا سلام ده hayla yelo fikir wax ci ciirid oo si ciirid dad soo tukado haddii aad jeer laga siima inuu ku galo baba dad soo ma ha istiizaa weeyo moqt kaas aad jeer laga siima waana tukadeed ha jamaalan bal tukaa uleey tagnaada san karaba uleey aad u tagnaadaan ku waanu anuu waxa rabaa in cabaar la fuu inay tagnaadaan oo si fiican u jeexsado marka kaas aad jeer laga siima aad jeer laga siima markaas uu yiri ama man qofkii facal uu sameeyo bi qasdi istiizaa chess chess asagoo u qasdiye ka xaalil munaafiqina sida munaafiqiinta xaalkoodo kale أو ما سيف على سميه هو واجبك ببعث الإكراه قصبت أيقوب بحري شيء هذا لسه اللي عمك سيسقى العيدا يمسك الرسول قل قل وريت تكو ما قالوا الله مقبله حضوره مو يسقف أما حضوره هو يسقف فلا يثاب عليه واحد أجر على قصي مكان كاس أجر كلمة وإبرو أجر كلمة ما بلسوا عيدي واحد أجر كلمة وعلى ربع قف كان واحد أجر ككلمة ينو كتب سميه إله عاد ساس على ربع أو ببعث الإكراه أنا درقين لقد درقيا كبه حيدي فلا يثاب عليه أجل لغا سيما مركا هو شرد الثاني لنا على بعض واجبك لغا فيرنا أنه شأني يستحق وحو مضانا العقاب عقاب تاركو قفك كتك واجبك عقاب مضانا وقد يعاقب إن العقاب وادعي كرتا بمقتضى عدل الله سيدة عدل إلهي كيني أو لغا أبال مريض وادعي كرتا وحكمتي سيدة إلهي حكمتي سكيني دو وقد لا يعاقب إن العقاب إليه سكعف يوارد عضا بمقتضى عفوه سيدة إليه عفوه سكيني يو الرحمة النحريسي لما دو وادعي كرتا مارك دان واجبك عين واجبك تريدي سلقو قالوا بعضو سعين إيه واجبات لكالقوية وانو عاس وقول المصنف مصنف كقول كي سويري يستحق وحمضانا العقاب خير قول كاسا قارب خير بضان وحوك خير بضان يهي من قول كثير إن بضان قول كوده انت اسبضانا من الأصولين كمدا او اي رهدين يعاقب والعقاب اسكي رهدين محايل لأن الثانية تعبير كلابات او يعاقب تعبير كلابات مدكا لأن الثانية قول كاس لبات فيه وحا كسوغا جسم قوين لقوي بحصول العقاب عقاب انو صواح حصيلي ان حسابك نعي اسكبكو انتاي تاسا كسوغا وهو جسم قاسونا لا يتمشى لما سعوكرا مع اعتقاد اهل السنة والجماعة عقيدة اهل السنة والجماعة لما سعوكرا إلا جسمي ولا قفك الدم بيها تقول أول عذابه وعقيدة المعتزلة المعتزلة وصاصة قبعة
qofka duud dambi kabiira ku dhaco naartu gala waa ku waaray waliba ayagu qaba ha waliba waa ku waaray ayagu si dheerada marka lama soo karo ee aqeedada ahlus sunnah oo ah min anna tarik al wajib aqeedada ahlus sunnah waa sidaan min anna tarik al wajib qofka waajibka ka tagay yakunu wuxuu ahaana tahta al mashi'ati al ilahiyya doonista ilahi hoosteedu ku jira ilahi mashi'adiisa ayuu ku hoos jira تحت مشيئتي مشيئه ايو كو هوس جيره مشيئه الالهيه الله لو نسبي الرابعه مساله افريده واجبك لوغه حد لا اسماء هو مغعيالكيس يسمى ولا مغعابه الواجب واجبك كو كديت اسغا فردنا لو مغعابه لبو وفريضتنا لو مغعابه صدق وحتمنا لو مغعابه افر واللازمنا لو مغعابه شن ومكتوبنا لو مغعابه لي كاسو كو سوتري شارح مكتوبا فكل هذه الالفاظ الفاظ دمنتد اسماء ومغعيال اسماء باس مترادفه اسفنغشه واسماء مترادفه مترادفه وحا ويان والفاظ لفظي اسكلافسي مسموه اسكمدي مترادفه وحا ليرا الفاظ دي كلا دوون مسموه وا هل شيء marka wa sidaas wa mutaradifa way تطلق والله اطلاقا هي اسماء في الاصطلاح اصطلاح بحدي صحاله اهاتي ويراد وانا لولا جيده بها أسماء داس معنى واحد هل معنى لو جيدا مركا لا إطلاقي وحير وحن كدرينا أو كتغي أو أن وحير كور كبرا رجرينا تقسيمات الواجب واجب كو تقسيمات لي سيمات كبركا رقب هرطو أخرستي ورقات كوي حيان أيب لكن رقب دان ورقستان هم مغضى مركا وحير أن كور كدرينا وحوين شارحة وحوين ورقات كنا وكسو أخرين تقسيمات كصدح غورا لقيبية سيدة أغم مهم صح صدح قور على قيبية تقسيم كوجوه الرئية باعتبار الفعل الله قيبية تقسيم كوجوه الرئية وح الله قيبية باعتبار الفعل فعل كمرك الله فيريو والله منع شيء قاينة سمايدا الله قارم الجوجو يجيبي أي الله فيرينا والله بو الله بس واحد كريهين معين هي مخير الله بس الله قيبية معين هي مخير معين وحي تاي واصل هدا واجبات كو بدنيهم ها واجبات كو معين واحد له واجب معين الذي لا يقوم غيره مقامه وواجب كان ميد كلي بوسكيس كو سر استاغي كري مثال كصلوات الخمس صلاه الشمطة حتى ما كي دور كلا غيرو تاتر خوغا لاغان لا بخا مي بوسكي كاد بخيني ها واجب كي كان غودي مي موقت سيدي لا غا ربا واجب كاسو كلا خيره معين دورا لو ديري دورا لا غا ربا hatta tira bilyan sadaqayna ka gudimi taatira toban maalmooda u soo maal laga yeelima wa inaad asagii la timaado marka kaaso kale muayna leena waan sida waajibaad ku badan yihiin waajibna waxa la raadaa mukhayyar wa mukhayyar daw shay al walay inta sabit samay ka samay dawa ka gudda ka kafarat yamin wakay wa daaratay daartay jibidi saddex shay mid ka rabta samayne hal mid waajib kugu ma ah saddex shay mid ka rabto min itqin aw it'amin او كسوتين صدح لاس القيار ولا قفقد مركو دارتو او دارتو روينو ككفاره غوتو دور ربانا ادون خرين حدور ربانا تور مسكينو دارو غدا تور ربانا تور مسكينو قودين صدح لاس قيار ولا سونكا سومالي اسكا دغتو كليا ما كاس ميل كلو كوجي سومالي دبخلي انت كبرتي اقف كاستو كفاره غودنها وها ميلو تالا صدح ملمدن سومان حداد فيري ولا لي صدح مسكين وها وي حدا تور مسكين قودي كرتو كا انسخي ما سون طب بيل سطن براتسون كفاره هذه ما بعم بعديك لو ما بديرم وعلى ربا اما الضون حره فكفاره اطعام 10 مساكين من اوصد ما تطعم اهليكم او كسوتهم او تحرير رقبه صدح ناس القيار له فمن لم يجد وي قف كان هلي كان وي صوم قف كي صدح الاوايه ان اودين صدح ما من سموي مر كفير ومخير واجب اكو صارن واجب كان ومخير ضربتنا دونت حرينه هذا ضربتنا طور مسكين ضربوا قده ضربتنا طور مسكين قودينه كاثرت دورنه marka mar dhin caas loo qabiyo xaqqa ficilka laga rabo marna hal ficila laga rabo waa muayyan marna waa mukhayyar taas waa dhin marka lan qaybinayna waajib waxa loo qaybiyo bi'tibaar alwaqti waqtiga la fiir waqtiga la sameynayo waqtiga bi'tibaar alwaqti loo qaybina labaan loo qaybiyo bi'tibaar alwaqti mudayyaq muwassa laba loo qaybiyo mudayyaq macnaheedu waxa weeye waqtiga lagu yiri ku samee kama badna asagu la egeyba asagu la egey sidaas daraadeed ilaaha kunu calama samayn karo waqtigaas mar dil war mudayyaq
كصوم رمضان أو كله مضيق وحلي رهذا وامد كوقتك اللي يركو سمين وسنكبط ماي سقى سمين تيس مضيق وحلي رهذا ومعي ما له وقت لا يزيد على فعله ما له وقت لا يزيد على فعله ما كبط نبى وقتي معناه وحلي لا كذا إذا هذا كل شيء سيما سمين كذي حتى رمضان كوحلي يقول رمضان صوم صوم كلام الله سمين كم قف سومي كلام كذي صوم كلام رمضان كذي حيلا قرحدو marka waagu bariyo ramadaanka laga rafa inad galoodo ila qorraxu ka dhacnaa inad soo maato marka soon sunna iyo soon kala iyo soon ka farminna laga gali karo ramadaanka kaaso kala la yiraahdo mudayya muwassa' waxa la yiraahdaa muwassa' ma lahu waqtun yazeedu ala fi'li waqti yaa lugu waqtigaas ku sameey waqti waa ka badan ibaada kala ku nuuca wala sameey karta misal salaamo kale duurku marku galo afar casanay lugu kontor ahad wala tuga karay وقت الدوق أدمري، وهذه أفر سنة كورمارينا، الله بكرة كذا مارينا، سألت قلت لا تحج مسجد كت تكني، كان يسألك هنا وكت تكني، وهاوي أنت أحدي قلال وقول هاي تقول كت تطور ده أو كره، مارك وقت الله عيني وكتب ذي سك، إذا هذا كله كل جنس يقصني كت، كاسنا واحد لهذا موسع، تقسيم كله حتى الله قيبنا باعتبار الفعل، نحن سوا قيبنا باعتبار الفعل، باعتبار الوقت، باعتبار الفعل. باعتبار فاقد ولا يقان وحلو قيديا فرض العين هي فرض الكفاية فرض العين وحويا قف كستوم مكلفة على قربه هدي دتك ولا مصنعين هذا دور كوكله هدي بقول مليون ماشين شوكان وبقول كبت كذا هل مدوسين تكلم كم على قربه هاي لي كله مكلفة على قربه فرض العين فرض العين ك وحلا هذا هو الذي طلب الشارع من كل مكلف هو الذي طلب الشارع فعله من كل مكلف قف كستو مكلفه كان لغا دلبا ليره فرض العين فرض الكفايه هو كدوي فرض الكفايه هو حل ليره ما طلب الشارع حصوله شارع هو طلب ان شيء كان لا سميه من غير تعيين فاعل ايضا لا دين هبل حسني هبل حسني لما دي كليا هو حل ربا ان لا سميه خلاص هدي لا سميه ولا بعد دمي ودعه هدا لا سمينا قف كستو اوق اود ان هو سمي كره كدبابه مثال جنازه يا كامل صلاة الجنازة على صور دقي هذيل لبقو في تيست يعني كنتوا كذا أشر كان أيها عليه أنت كلينا كنتوا بابي معي وأن كنتوا كذا أشر كان لبقو كليها إسكان لكن هذيل الصور دقي اللي كنتوا كذي دو قف كستقو واحد دم باب على وشرتي اللي جهله وأوجي إن الله سمعين وأنا أود إنه سمعين قف كستقو من عسى كنتوا باب مركز سد إحداث تقسيم أيها الله قيبي